قال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك. فلما رآه مستقرا عنده قال هذا من فضل ربي ليبلوني أأشكر أم أكفر ومن شكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن ربي غني كريم۔ گوشت کتاب ءِ وانندہ ءَ کہ من آئی ءَ تئی گورا کاراں پیش چہ اشیا کہ تئی سری مچاچ گوں چیری مچاچ ءَ بڈکیت۔ وہدے کہ آئی ءَ وتی گورا اوشتگ ءَ دیت، گوشتی کہ اے منی اللہ ءِ مہربانی انت، تاکہ من ءَ بچکاسیت کہ باریں من شکر گراں یا ناشکرے باں۔ و ہرکس کہ شکر بگیپت، فائدہ ہمائی ءَ رسی۔ و ہرکس کہ ناشکری بکن، نی بے شک کہ منی اللہ بے حاجتے و باز احسان کنوکے۔ اشی گوشوک کئے ات؟ و اے کتاب کجام کتاب ات؟ و چہ علم ءَ مراد چی انت؟ اشی بابت ءَ مفسرین ءَ باز وڑا گپ کتگ، بلے اے بابت ءَ قرآن و صحیح حدیث خاموشاں، پمشا اے بابت ءَ خاموشی جوانتریں، شتریں۔ بلے چہ قرآن ءِ بیان ءَ انچو زانگ بیت کہ اے یک انسانے ءَ و آسمانی کتابے ءِ زانتکارے ءَ و اللہ ءَ اے قدرت و طاقت آئی ءَ پہ معجزہ و کرامت داتگ ءَ۔ واللہ اعلم بالصواب۔